ٹائر پنچر ہو گیا، میٹر تک سفر کر آئے ہاں۔ السلام علیکم ویورز، امید کرنا تساں سارے دوست بھین بھرا ٹھیک ہوسو تے خوش باش ہو۔ اللہ نے فضل و کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تے اج اساں اس ٹائم موجود ہاں کوٹلی آزاد کشمیر نے اندر۔ تے اج نا اساں نا سفر ہے نکیال والی سائیڈ، نکیال ویو پوائنٹ پر۔ تے اساں اس ٹائم کھلتے ہاں کوٹلی نے ٹاپ مقام پر، جیڑا ویو پوائنٹ بنتے ہیں۔ اتھے تساں پچھے نظر آنا سی، اے کوٹلی نا شہر ہے نیچے، ماشاءاللہ بہت آبادی ہے۔ تے اس کی کوٹلی شہر کی مسجداں نا شہر بھی آکھنے۔ ٹھیک ہے، پچھے تساں تکنے پے ہوسو۔ تے اس ٹائم اساں ٹاپ مقام پر اتھے کوٹلی نا جیڑا اک انہاں ویو پوائنٹ بنایا، تساں اے بھی چیک کرانے آں۔ دوست وغیرہ فوٹو وغیرہ چکنے پے۔ تے اساں سارے مل کے جا رہے ہاں اساں نکیال والی سائیڈ۔ تے چلنے تساں کی رستے نے بھی سین دساں گے۔ تے مڑ کے نکیال ویو پوائنٹ پر پج گئے، اتھا ڈرون شاٹ بھی دساں گے، تے باقی بھی او جیڑا ویو پوائنٹ بنایا نے اس نا بھی وزٹ کراں گے۔ تے چلنے آں ہن مزید اگے، تے تساں کی نکیال جل کے ویو پوائنٹ دسنے آں۔ ماشاءاللہ چیک کرو، اساں کوٹلی نے ویو پوائنٹ پر کھلتے ہاں اس ٹائم، تے کتنا خوبصورت ویو ہے اتھوں۔ ماشاءاللہ اس ٹائم انہاں اتھے اک پوائنٹ بنایا ہے ٹاپ پر، تے اس سائیڈ تو اے نکیال والی سائیڈ ہے، روڈ جا رہی ہے، مین روڈ۔ چلنے ہن اس نکیال والی سائیڈ اپنا سفر شروع کرنے آں۔ تے ویڈیو شروع کرنے تو پہلے جتنے بھی بھین بھرا اساں چینل پر نویں ہو، اساں چینل کی سبسکرائب کرو، کیونکہ ہر نئے آنے والی ویڈیو نا نوٹیفکیشن سب تو پہلے تساں تک پجسی۔ تے ہن چلنے آں، اے تساں نظر آنا سی، اے تکو جی بن کوٹلی شہر۔ تے اس سائیڈ تے دریا جانا پیا۔ چیک کرو ویو، ماشاءاللہ صبح صبح ٹائم ہے، کتنی خوبصورتی ہے۔ تے ہن چلنے آں مزید اگے، تساں روڈ نے بھی ویو دسنے آں۔ تے نکیال ویو پوائنٹ پر پج گئے، تساں او بھی سین سارے چیک کرانے آں۔ چلو جی، آ جاؤ۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں دیاں پئے دسیے۔ او نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں دیاں پئے دسیے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کشمیر۔ اتھا رکے ہیں، چھوٹا جہا بازار ہے۔ اتھوں موٹر سائیکلاں نے ٹائراں نی ہوا وغیرہ چیک کرانے پے آں۔ تے جگہ نا ناں پچھنے آں۔ ہاں جی چھوٹے، جگہ نا کیا ناں ہے اس نا؟ جگہ نا جی؟ پورا موڑا۔ ٹھیک ہو گیا۔ ہوا وغیرہ چیک کرنے آں، پھر چلنے آں اگے نکیال ویو پوائنٹ پر۔ اکھیاں چوں ماہیا بہہ کے اتھروں ڈولاں، کدے نال میں ہن دکھڑے پھولاں۔ او گجر خان توں چاہ پیتی، مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ او مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کھلے بٹن قمیضاں دے۔ حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ او حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ اساں نا موٹر سائیکل ہو گیا ٹائر پنچر۔ تے جسلے بندہ گیا ہوئے سفرے پر تے ٹائر ہو جائے پنچر، تے اس لے کیا عالم ہونا ہے۔ تکنے سو کہ فرنٹ ٹائر پنچر ہو گیا۔ تے اساں ہن دکان لوڑنے پے آں۔ اتھا نکیال والی سائیڈ آئے ساں۔ تے دور دور تک دکان کونی، تقریباً 1 کلومیٹر تک سفر کر آئے آں۔ ہن اے اتھا کوئی دکان شکان ہے، چیک کرنے آں۔ تے ٹائر اساں نا پنچر ہو گیا، شاید نکل اتھا کوئی ہووے پنچر والا۔ تے اساں اک موٹر سائیکل پر ترے بندے بہہ آئے آں۔ تے باقی ہن پنچر لوانے آں تے پھر چلنے آں اگے۔ ٹائر کیاں پنچر ہویا موٹر سائیکل نا؟ ٹائر ایک تے بھائی نا وزن زیادہ ہے، دوآ نمبر سفر وی زیادہ سی۔ اچھا، ہاں، واقعی وزن بہت زیادہ ہے۔ اے بھائی نا ناں کیا رکھیا تساں؟ ملو۔ ملو؟ اے بھائی ملو ہور نا سانے۔ انہاں ٹائر پنچر کر چھوڑیا جی۔ تے 1 کلومیٹر نا سفر اساں ٹائر پنچر ہے پر کر گئے تے اساں پجے آں، بھائی لبھے نہ سہی۔ تے ٹائر پنچر لانے پے۔ تے تکنے آں محلی کوئی کنڈا شنڈا لگا۔ تے جلے وی کتھے لمے سفر پر گئے ہو تے اس طرح ٹائر پنچر ہو جائے تے بڑی ذلالت ہونی ہے۔ تے ہن اس تو بعد اساں اپنا سفر شروع کرنے آں۔ ساڈے تے بوئے اگے چلدی ریل نی، نال نصیباں ہوندے سجناں دے میل نی۔ او وچوں کنکاں دے کھا کریے، او جدے نال لائیے یاری، اودے نال وفا کریے۔ او جدے نال لائیے یاری، اودے نال وفا کریے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کوئی بدلیاں ہن چھائیاں۔ او سکھ ساڈی زندگی والے، دیویں ڈھول نوں رب سائیاں۔ او سکھ ساڈی زندگی والے، دیویں ڈھول نوں رب سائیاں۔ نکیال آلی طرف سفر جاری ہے۔ رستے رکے ہاں، اتھے ایک غار جی تکی ہے، بارش ہو جائے تے چھپ جاؤ۔ تکنے سو گئے، ماشاءاللہ کتنی زبردست غار ہے۔ تیرے میں دھاگے نال پھٹ بیسی واں، او کوئی سیمنٹ ٹرک لائے۔ وے تساں تھوڑے بدل گئے یا لوکاں شک پائے۔ وے تساں تھوڑے بدل گئے یا لوکاں شک پائے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او پنڈ پیار والی چاہ آندی۔ او جتھے تک ہو سکیا کر ڈھول وفا آندی۔ او جتھے تک ہو سکیا کر ڈھول۔ ہاں جی ویورز، چنا میریا میریا، چنا میریا میریا بیلیا۔ چنا میریا میریا، چنا میریا میریا، چنا میریا میریا بیلیا، او پیا۔ پیار دیوانہ ہوتا ہے، مستانہ ہوتا ہے۔ ہر خوشی سے، ہر غم سے بیگانہ ہوتا ہے۔ ہاں جی ویورز، اے ہے نکیال ویو پوائنٹ۔ اتھے کرسیاں ٹیبل وی لگے۔ تے ماشاءاللہ ہے خوبصورت ہے، لیکن ہے بہت دور ہے۔ کوئی اتنی خاص چیز کوئی نہیں ایسی لگی۔ ایویں کرسیاں لگیاں اتھے تے بس ایویں دندے جے پر آئیاں بنائے ہیں پوائنٹ جا۔ چلو، اللہ خیر کیتی تے اس طرح نے پوائنٹ سماہنی نے اندر وی اساں بنواں گے، لوک اتھا وی آون تکنے واسطے۔ تے باقی اے سیڑھیاں شیڑھیاں رنگ کیتیاں نے، تے کوئی خاص چیز نہیں لگی مکی اتھے۔ چلو، باقی ویو ہے، ویو جیہڑا ہے نا، او سوہنا ہے۔ کیا تم نے کیا اشارہ؟ رے فقیرا مان جا، رے فقیرا یوں نہ جا، کیسا اساں کی ڈرون نے نظارے وی کرائے۔ تے تکنے سو ویو پوائنٹ۔ تے اس سائیڈ پہ چولہے وغیرہ بنتے ہیں، کوئی سنگھاں وغیرہ یا کوئی کھانا شانا پکانا ہوئے، اس واسطے اس سائیڈ پہ انتظام کیتے نے۔ تے باقی اے تکو کتنا گند پایا نے، ڈسٹ بن وی لگی ہے، تے سارے کچرا چا اتھی سارے چھوڑنے۔ تے مزید ہن اوپر چلنے آں، تے تساں کی اوپروں وی وزٹ کرانے آں۔ ایک پیار کا نغمہ ہے۔ تو سے نینا جب سے ملے، تو سے نینا جب سے ملے، بن گئے سلسلے۔ تو سے نینا جب سے ملے۔ سوچیں گے تمہیں پیار کر کے نہیں، یہ دل بے قرار کر کے نہیں۔ پی لوں تیرے نیلے نیلے نینوں سے شبنم، پی لوں تیرے نیلے نیلے ہونٹوں کی سرگم، پی لوں ہے پینے کا موسم۔ تیرے سنگ عشق کاری ہے، تیرے سنگ ایک خماری ہے، تیرے سنگ چین بھی مجھ کو، تیرے سنگ بے قراری ہے۔ کبھی کبھی میرے دل میں۔ ہاں جی ویورز، اے سی نکیال ویو پوائنٹ، جتھے اساں آئے ساں وزٹ کرنے واسطے۔ تے تساں اس نی ڈرون ویڈیو وی تکی ہے، تے باقی اس نے ارد گرد نا اساں ویو چیک کرایا۔ تے جیہڑا اساں کوٹلی توں نکیال تک سفر کیتا بائی روڈ، او وی سی چیک کرایا۔ امید کرنے اج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ جے تساں ویڈیو پسند آئی ہے تاں اساں چینل کی لازمی سبسکرائب کرے، نال دتے بیل نے بٹن کی لازمی پریس کرے، کیونکہ ہر نئے آنے والی ویڈیو سب توں پہلے تساں تک پہنچسی۔ تاں ہن دیو اساں اجازت، نیکسٹ ملاں گے اس توں ایک اچھی ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔ میرا یہ جھیل سے نیلی آنکھیں، کوئی راز ہے۔